آ پنڈ کوا یار پیر۔ اے کیڑھی پنڈ ہے پیر؟ ہاں۔ کیڑھی ہے، پنڈ دا کیڑھا ناں ہے؟ بری، بری ہے داؤ۔ اچھا، اے بری ہے۔ ہاں۔ ماشاءاللہ۔ چنڳا چیک کریسو پنڈ۔ پکی ہن پیر؟ ماشاءاللہ، ٻئی ڳالھ کائنی۔ وݙی آتی۔ السلام علیکم۔ سنگت خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے؟ جیویں تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل، اللہ پاک تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو، وسدے رہو، خیر ہووے انشاءاللہ۔ اڄ دا آغاز ماشاءاللہ خیر نال، کم تے آ ڳئے ہیں سنگت۔ اے ٹائلاں لوڈ کیتی ودے اسیں۔ ادا عمران۔ السلام علیکم سنگت، صبح دا محبتاں بھرا سلام تھی ڳیا۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں اپݨے کم دے ابتدا کنے۔ اللہ پاک برکت پیسی۔ استاد، استاد ݙے حال۔ خیر ہے، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ غلام شبیر خان بسم اللہ داؤ۔ پاکستان والا جوان اڄ چھت چڑھیا کھڑے، خیر نال گرم عید جوان لیندے پئن۔ اللہ انہیں دی حیاتی رکھے، خیر ہووے۔ سنگت تہاکوں کم ݙکھیندے، ماشاءاللہ کم اتھاں تھیندا پئے۔ ولا ݙوجھی جاہ تے اساں ونڄݨے اڄ، پہاڑ والے پاسے۔ تے اے کم تھیندا پئے ماشاءاللہ۔ خیمہ تیار تھیندا پئے سنگت اتھاں۔ چیک کریسو، خیمہ تیار تھیندا پئے۔ باقی تہاکوں پہاڑ دا ماحول ݙکھیسوں۔ وݙی آتی۔ کیا بولو؟ اے سنگت کم ہے۔ مطلب پہاڑ دا کوشش کر کے توں اڄ۔ یہ میں نظام اندر رکھ رہا ہوں، ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ مرشد، کیݙو تیاری کیتی ودے؟ ادا ویندا پیوں امجد پٹھان کنی دا۔ ٹھیک ہے۔ جوان ساݙا ماشاءاللہ خیر دی ݙوجھی شادی کیتی سی۔ ماشاءاللہ۔ اوندا اتھے مکان بݨاوݨے۔ واہ واہ۔ اللہ دی پتو خیر ولا وݨے زہران جنوب والے پاسے پہاڑ دے اُتے۔ ٹھیک ہے۔ ولا پہاڑ دا ماحول ہے۔ وݙی آتی مرشد، وݙی آتی۔ الله، تحية پاكستان من سعودية، كله أخو پاكستان. الحمد۔ تحية. شکرا۔ شکرا، شکرا۔ اے کم تھیندا پئے سنگت، اے خیمہ تیار تھیندا پئے۔ سنگت اتھاں کم تھیندا پئے، ولا تہاکوں ایݙوں دا ماحول چیک کرویندے ہیں۔ چیک کرو تے پنڈ لاتی ہے۔ آ پنڈ کوا یار پیر۔ اے کیڑھی پنڈ ہے پیر؟ کیڑھی ہے، پنڈ دا کیڑھا ناں ہے؟ بری، بری ہے داؤ۔ اچھا، اے بری ہے۔ ہاں۔ ماشاءاللہ۔ چنڳا چیک کریسو پنڈ۔ پکی ہن پیر؟ ماشاءاللہ، ٻئی ڳالھ کائنی۔ وݙی آتی۔ وݙی آتی۔ سنگت ݙیکھو ماحول ایݙوں دا ہی۔ کیا بات ہے۔ سوہݨے نظارے ہن۔ واہ واہ، واہ واہ۔ ہݨ چا میکوں کھوا یار۔ ہاں دا۔ لو you, وݙی آتی مرشد، وݙی آتی۔ سنگت چیک کریسو، ماشاءاللہ، تحفے سعودی والے۔ بند کر کے میں کو۔ ہاں۔ نہ تے چیڑے میڑے نے کو ٹوک ویندن۔ ہاں۔ ایک ماحول ہے۔ سنگت، اساں سنگتی کنے اپڑ ڳیوں، امجد پٹھان کنے، کیویں پیر؟ ہاں دا۔ اے ݙیکھاں جوان اے ٻیٹھے۔ کم چوزا۔ وݙی آتی۔ ملاقات کرویندے ہیں امجد پٹھان نال۔ تے ساݙا بہت چنڳا سنگتی ہے، پیارا سنگتی ہے، قدردان جوان ہے۔ اے اوندا پتر ہے امجد پٹھان دا۔ ہاں دا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ۔ سݨاؤ کوئی؟ خیر۔ طبیعت صحت چنڳی ہے؟ کتھاں ہے ابا تیݙا؟ آئیے مرشد۔ بس چاچا، بس، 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 بس۔ مرشد۔ اللہ، ساݙا بھرا ہے امجد خان پٹھان ہے، ماشاءاللہ، اوندی ورکشاپ ہے، اے امجد خان دا بیٹا کھڑے، ماشاءاللہ۔ آ چاچا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ خیر ہے چاچا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو، تکڑے؟ ٹھیک ہے۔ خیر ہے۔ امجد پٹھان کتھاں ہے؟ او ودے۔ آیا ہی، آیا ہی، آیا ہی۔ وݙی آتی، وݙی آتی۔ امجد بھائی، کتھاں لکدا ودیں، اساں تیرے مگر مگر ہیں را۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ کیا حال ہے؟ خیر خیریت۔ السلام علیکم۔ بھائی، خیریت ہے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ۔ سارا کم چلدا پیا ہے، ماشاءاللہ، ساری ورکشاپ ہے۔ ماشاءاللہ۔ اے پیر سارے بھائی۔ وݙی آتی۔ بھائی، ساری وزٹ کروا، چھوڑ چھوڑ ورکشاپ۔ السلام علیکم۔ یار، ساݙا نام ہے، ساکوں ٹائم ݙے کے پورا پورا اساں وت آ ڳیوں۔ میدان ہے۔ ہݨ اتنا بھیڑ۔ نہیں، نہیں، نہیں۔ نہ، نہ، میرے کول آسرا نہیں لیݨا۔ او ویڈیو دی۔ میں مارݨ دے، 60 دے مارݨ ہے۔ پٹھان آہدی میں دیسی خوراک کھادا نا، آ گدرا 60 مارݨ ہے۔ اللہ۔ اے ساݙا بھرا ہے۔ نیاز مند۔ اے ساݙی ورکشاپ ہے، الحمدللہ۔ الحمدللہ۔ ٻالاں ٻچاں دا سارا رزق ہے، میرے بھرا ہن ݙوہیں۔ اللہ دیر تک سلامت رکھے۔ انشاءاللہ اساں تہاکوں امجد پٹھان ٻٹاں کڑاکے لیندے ہیں، تہاکوں حال وال ݙیندے ہیں، تہاکوں ورکشاپ دے بارے ݙسیندے ہیں۔ ادے ساݙے ماشاءاللہ کیتی دا ݙوجھی شادی ہے۔ ماشاءاللہ۔ اساں ایندا اتھاں حدید کرݨے سے، دیواراں ݙیوݨے، اتھاں نقشہ بݨاوݨ آئے ودوں۔ اساں آپ کریسوں۔ انشاءاللہ ولا تہاکوں ولاگ دے وچ ادے دی پوری شادی ݙکھیسوں، اللہ دی پاک خیر۔ ایویں دا؟ جی ہاں، بالکل۔ اللہ دی پاک خیر، انشاءاللہ۔ وݙی آتی امجد خان۔ اے 10 میٹر تھی ڳئی۔ 10 میٹر۔ ہاں۔ اتھاں مرشد کیا بݨیسوں؟ اساں اتھاں دیوار ݙیوݨی ہے، اتھاں ماشاءاللہ ولا ادے دا ہے، فیملی راہسی، اللہ دی پاک خیر۔ ماشاءاللہ۔ ہاں۔ امجد خان وݙی آتی۔ ایݙے اودے ماری، او ابے دے ڳل وچ کھلدے سارا بھتریجا۔ امجد پٹھان دے ڳل وچ کھلدے۔ ایݙے مار۔ اللہ وچ دے دے اللہ۔ ہاں چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، پھر تو دعا ہے۔ تیݙا کمرہ اتھاں پاؤں چاچا؟ نہیں، میرا کمرہ ہے۔ اچھا جی۔ کمرہ ہے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ تیار کر دے، اللہ دے حکم نال۔ ہاں۔ تیاری ہے، فیملی آ رہی ہے۔ ٹھیک ہے۔ امجد پٹھان کیا ہوئے؟ ماشاءاللہ۔ جی۔ اتھاں دیوال پیندے پئے۔ ٹھیک ہے۔ تے ٻچے آندے پئے۔ ٹھیک۔ تیار کریندے پئے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ میرے پتر تے میرے ٻچے آندے پئے، اللہ پاک خیر کرے۔ وݙی آتی۔ پاکستان چ ہوندے پئے؟ جی ہاں، پاکستان چ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سنگت ݙسیسو۔ ساݙا بھرا ہے امجد خان پٹھان، اے اوندا بیٹا ہے۔ ماشاءاللہ۔ اللہ ایندی حیاتی رکھے۔ ماشاءاللہ، ݙوہیں دیاں فیملیاں آندیاں پئین تھئیں۔ ماشاءاللہ۔ ادے ساݙے ݙوجھی شادی کیتی ہے۔ بھتریجا ساݙی ہݨ تیار ہے ݙوجھی شادی اتے۔ انشاءاللہ۔ وݙی آتی۔ ہاں، ہݨ تیار ہے۔ انشاءاللہ۔ اتھاں کیا بݨیسو پیر؟ اے فرمائش کرݨا پانی تھئی۔ ٹھیک ہے۔ دیوان پیندے نا۔ اللہ دی فضل و خیر۔ امجد بھائی۔ جی، جی۔ اے رنگ شنگ ہی کرویسو؟ جی ہاں، اے کلر مرواوݨے بھائی، علی بھائی نا کلر کرݨے۔ نوکر نیاز مند۔ ٹائلاں شائلاں لاوݨیاں۔ اساں تاں یار دی ݙیسوں نوکری۔ الحمدللہ۔ شادی پھپکیسوں، گزران یار دی آپ کریسوں۔ الحمدللہ۔ کمرہ رنگ آپ کریسوں یار دا۔ تیاری اساں ݙے فل بٹا فل۔ چاچا جتنی دفعہ آیوں تیں سارے سیارے دا کم نہیں کیتا، ترے دفعہ چھوہر ٹھوک ہے، اوکوں آہاں قدرت تک ݙکھاواں۔ کیا ٹھیک ہے پیر تیرے سیارے کوں؟ اے ݙیکھاں، اے سارا چھوہر اڳلی وار چیک کے دب ڳئے وہ۔ یہ کو سیدھا کر۔ انشاءاللہ بݨا ݙیسوں، گݙی کھڑی کرو۔ انشاءاللہ بݨا ݙینے۔ ہݨے بݨا ݙے چاچا۔ ہݨے بݨا ݙیسوں، تابعدار نیاز مند ہے۔ وݙی آتی۔ مرشد نیاز مند ہے۔ وݙی آتی، وݙی آتی۔ امجد کتھاں ڳئے؟ او سامݨے۔ مکان کریندا ودے کمرہ میں۔ وݙی آتی۔ اے ہی سارا یار امجد دا سیارہ ہے۔ ٹھیک ہے۔ اے ماشاءاللہ کم شم واسطے اپݨا عید تے سامان شمان گھنݨا ہوئے۔ ماشاءاللہ۔ اللہ دی پتہ خیر۔ اے گاڑی امجد خان دی ہے؟ ہاں یار، صحیح لاری کھڑی ہے نا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گل کھڑی۔ وݙی حیاتی پیر، وݙی حیاتی علی بھائی۔ نوکر نیاز مند بھائی۔ انشاءاللہ بھائی، اتھے جگہ بݨ ویسی، کل پرسوں کول تہاکوں ولا ماحول ݙکھیسوں ایں جا دا۔ وݙی آتی۔ انشاءاللہ اتھے تہاکوں سارے پروگرام ݙسیسوں۔ سارے انشاءاللہ۔ ورکشاپ بھائیاں کوں ݙکھا۔ ورکشاپ ݙیکھو سنگت۔ اے ورکشاپ ہے امجد بھائی دی۔ کو پتہ ہے سویرے اٹھی ڳئے، میں ستا پیا ہم، سویرے ڳئے بندے۔ وے بابا ڳئے، وے بابا ڳئے، آہدا ہی پیا ڳئے۔ اڄ نا کتلا نہیں تھی ڳیا اس۔ امجد نال جھیڑا کریندا پیا پیر۔ امجد خان دے حد تائیں میری گزران کرانی آ۔ او اپݨے حدوں پترے تے میری میں گزران کرا۔ کیویں گزران کریندے نے؟ گزران والا بندہ ایویں ہوندا؟ نہ، کیویں ہوندے؟ بندہ تے ݙیکھو، اے کپڑے میرے کم والے کر یار۔ خیر ہے۔ وݙی آتی۔ امجد بھائی کتھاں ویندا پیا ہݨ؟ کتھاں کم کرݨ رہ ڳیا تھا؟ پیر توں پچھدا رہ ڳئے۔ ہاں۔ بھئی 2 مہینے کتھاں رہ ڳئے؟ ہاں۔ آ تیکوں میں ݙسے نا 2 مہینے کتھاں رہ ڳئے۔ ٹھیک ہے، سنگت۔ وݙی آتی۔ نال رہسو، ادھے دا کم تھیا ویا، ماشاءاللہ تہاکوں ٻاہر ݙکھیندے ہیں، اندر ݙکھیندے ہیں۔ اے بݨیا کیا لاتے پیر؟ کیا بݨیا پیا ہے؟ اے دا۔ اے کنٹینر بݨیا کھڑے، اے ٻاہر دا نظام ہے، جلے اندروں رکھے تہاکوں پتہ لڳسی۔ وݙی آتی مرشد، وݙی آتی۔ آؤ سنگت، تہاکوں چیک کرویندے ہیں کیا بݨایا کھڑے۔ اے کم تھیندا پیا تے نظام ہے ماشاءاللہ۔ سیٹ اپ نظام، اے سعودی لوگ اے رمل دے وچ سک ویندن، انہاں دے وچ اے سی وغیرہ، تلاجے، کلو شے موجود۔ ماشاءاللہ۔ آؤ عمران بھائی، آؤ۔ آؤ پیر صاحب۔ وݙی ہے، اے وݙی۔ پیر صاحب مطبخ ہے۔ کیا ہے؟ اے مطبخ ہے، یعنی کہ کچن وغیرہ ہے۔ ماشاءاللہ۔ کنٹینر دے وچ گھر بݨائی ودے دا۔ ایندے وچ تلاجہ وی لاتا کھڑا ہے۔ اے ماشاءاللہ سارا یار امجد پٹھان دا کم تھیا کھڑا سارا۔ ماشاءاللہ۔ اتھاں 2 مہینے فٹ رہے، کم کریندے رہے۔ ٹھیک ہے۔ اے اساں تیار کروا کے گھنے جبیل وچ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، کنٹینر دے وچ ماحول بݨا ݙتے امجد خان۔ کیویں ہے عمران؟ وݙی ہتھی، وݙی ہتھی۔ آؤ بھائی، اتھاں ݙو مکیف لڳے پئن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اندروں تاں سولر پلیٹاں لڳیاں پئن، ماشاءاللہ۔ تے اسکرین لڳی کھڑی ہے بھائی، وݙی۔ وݙی ہتھی۔ وݙی لڳی کھڑی ہے۔ آؤ بھائی عمران۔ واہ، وݙی ہے یار۔ سنگت ݙیکھو، کنٹینر دے وچ ماشاءاللہ گھر بݨائے سے، بڑا خوبصورت۔ اے ساݙا بھرا عمران ہے، ساݙا ٻہوں بخت بھرا ہے۔ ماشاءاللہ۔ اللہ ایندی حیاتی رکھے۔ اللہ ایندی حیاتی کرے۔ اے پیر وی ساݙا نیاز مند بھرا ہے۔ نوکر، نوکر، نوکر۔ اے مشب بݨی کھڑی ہے سنگت۔ ماشاءاللہ۔ ادا مشب دے بارے ݙسیسو سوہݨا ویر۔ ایندے سوہݨا بھا اڳوں زیادہ ہے نا؟ بھا بݨیندن ایندے وچ۔ ٹھیک ہے۔ ایندے چاہ بݨیندن، قہوہ بݨیندن۔ ٹھیک ہے۔ شاہی بݨیندن۔ اے جالی ہے، ایندے تلے کولے ہوندن۔ ٹھیک ہے۔ بھلا ہک بندہ اتھاں ٻیٹھے، ہک اتھاں۔ یعنی کہ ایندے وچ نہ دھواں آوے نہ کچا۔ نہ، دھواں یعنی کہ نکلنا۔ ایکوں بند جو کرسن دھواں ٻاہروں نکلیا ویندے۔ ایندے وچ بھا سٹ تے نا، اے دکھ تے پروں تے دھواں نکلے سی، جیلے کولے اس نال چیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے نظام ہے بھائی۔ ماشاءاللہ، خوبصورت ماحول بݨایا سنگت۔ اتھاں بھائی تقریباً 1.5 مہینہ لڳ ڳئے ایندے تے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، پیسے کما کپڑا سارا لڳیا کھڑا ہے، اساں دا کپڑا۔ کپڑا تے عمران لایا بھائی۔ اے ڈیکوریشن چیک کرو ساری اندروں۔ ماشاءاللہ، ڈیکوریشن ساری صحیح کھڑی ہے۔ جی، اے ساری ادے عمران کیتی ہے۔ ہاں، امجد۔ ماشاءاللہ۔ پیسے چوکھے کما کے جانی دے وچوں۔ ڳالھ صحیح سی ݙسی، ویکھ سکدا۔ ایندے وچ بھائی تقریباً 15، 16 ہزار ریال بچ ڳیا، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سنگت، امجد بھائی دی ورکشاپ تہاکوں وزٹ کرویندے ہیں۔ کم ماشاءاللہ تھیندا پئے اتھاں۔ اے ورکشاپ ہے ادے دی۔ ماشاءاللہ، اے تیار کریندن، چیک کرو۔ اے ماشاءاللہ سارا کم کریندے ہیں، الحمدللہ۔ اے ساݙا کاریگر ہے گوہر زمان، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، اے ساݙا بھائی کاریگر ہے گوہر زمان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ خیر خیریت؟ او ساݙا فرنٹ تے او ٻیٹھے اتے۔ وݙی آدی۔ فرنٹ بڑے باہر، بڑے۔ سنگت، او پٹھان ہے بالکل ساݙے، اے بھئی یار کوں سرائیکی آندی ہے، او ٻئے کوں نہیں آندی۔ او کجھ آکھے سامان اتھاں ہی پیا ہویا، فلانی شے چاوا، او بھڄسی اتھاں۔ پر او آکھسی میں اے پئے دیا سامان۔ او دا مارکا لایا ہویا دا، لنگر the time تھی ڳئے۔ استاد جی، تلے لاؤ۔ کھانا کھا کے نو۔ چلو۔ آؤ، پٹھان کھانا کھائے۔ او دا لایا غلام شبیر، استاد جی۔ سنگت، ماحول چیک کرویندے پہاڑ دا، نواں کم ݙیکھݨ ویندے پیوں۔ تے ذرا تہاکوں سینری چیک کرویندے ہیں، ماحول چیک کرویندے ہیں۔ کیویں مرشد؟ ماشاءاللہ دا اتھاں موسم ہی ٹھنڈا ہے۔ ماشاءاللہ۔ گرمی کائنی ہے اتنا زیادہ۔ ٻاہر دا ماحول چیک کرو سنگت۔ پہاڑ ہے، بادل ہے۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ ݙیکھو سنگت۔ سنگت بھولو ودن ݙیکھو، گاڑی دے مگر لڳ ڳئن۔ اوئے۔ سنگت بھولو چیک کرو، گاڑی دے مگر لڳ ڳئن۔ پچھوں چڑھیا پئی ہے۔ ہاں، اے وݙے۔ اونے پرلے کوں بھڄائی پئی۔ سنگت نظارے چیک کرو ٻاہر دے پہاڑ دے، ماشاءاللہ۔ وݙی آتی مرشد۔ نیاز مند ہوندا سنگت ہے، نیاز مند ہے۔ ماشاءاللہ۔ انشاءاللہ دعا کرسن، نواں کم ہے۔ اللہ دی فضل خیر ہوئے۔ ہولے۔ چیک کرو تو سنگت۔ اے ݙیکھ سعودی عرب دی حکومت دے کمال۔ وݙی ڳالھ۔ ٹھیک ہے نا، کینجھاں کینجھاں بہترین وی آئی پی ماحول دا پلاں بݨیا پئن، نئیں دے رستے بݨے پئن۔ ساݙے پاکستان دے وچ ݙیکھ نئیں فلڈ آوے، نقصان پئے تھیندے۔ وݙے نقصان تھی ویندن، کوئی احساس کائنی۔ غیر ملکاں دے وچ ݙیکھو، انتظام تے ݙیکھو، بارش جو تھیوے، بارش دا اپݨا رستہ ہے۔ سنگت چیک کریسو، اے قلعہ ہے، اے چیک کریسو سنگت، ماشاءاللہ، وݙی آتی مرشد۔ نظارے سنگت کوں آخری ݙکھیندا ودا مرشد۔ نظارے توں ݙکھائی آ، روز دے نویں نظارے ہوسن انشاءاللہ۔ انشاءاللہ۔ چیک کریسو سنگت۔ اچھا، پہاڑ تے آخری ہے اتھاں۔ بھائی، آخری نظارے ݙیکھݨ دے نا بھائی۔ ماشاءاللہ۔ کہ بارشاں آون، ݙیکھ سارا گھاس سب کجھ نکل۔ ݙوجھے پاسے ݙیکھ۔ چیک کرو سنگت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماحول آخری ہے مرشد، ماشاءاللہ۔ یہ ڳالھ کری۔ فوق۔ ما في يجي طريق يمين. طريق زبلت ولا تراب؟ طريق زبلت ولا تراب؟ زبلت ما في موجود يمين طريق. الحين تعال، الحين يجي لها خميس. ايوه. سنگت چیک کرو، پہاڑ دے وچوں روڈ نکلدا پئے، خطرناک روڈ ہے سنگت۔ چیک کریسو تساں۔ ٹھیک ہے، آخری ماحول ہے۔ 150 کلومیٹر ہے، 200 کلومیٹر ہے۔ ادا ہݨ جلے سعودیہ کے میں لوکیشن کنا کھولی نا۔ خدا تے 350 کلومیٹر سنگت، 350 کلومیٹر۔ اللہ پاک کرے یاد رکھے۔ روڈ کتھاں کتھاں روزی لڳدی ہے۔ بندے کیا کریندن، بندے نہیں سوچیندے۔ او آہدن شاید ساݙے ہتھ ہے روزی۔ نا۔ ایک پہاڑ وچ بھڄیندے، شہر وچ بھڄیندے، بر وچ بھڄیندے، جتھاں بندے دی بو ہی کائنی ہوندی۔ اے ویندے پئے کوئی گاݙی کائنی ٹکری، کسے نے ٹکریا۔ دانے دانے پہ لکھا ہوا ہے کھانے والے کا نام۔ سنگت، اڄ دا نظارہ ساکوں ݙسیسو، اڄ دا کیویں؟ گڈی آتی مرشد، آخری ششکن پیر۔ ماحول آخری ہے۔ روڈ ہی خطرناک ہے پیر۔ سنگت بارش تھیندی پئی ہے، تاں ݙیکھو ماحول بارش دا۔ ہائے ہائے ہائے۔ سنگت ماشاءاللہ ٹھڈی ہوا ہے، بالکل پتہ لڳدے پتہ مری آئے ودے، ناران کاغان کشمیر آئے ودے۔ وݙی آتی بارش دا ماحول چیک کرو سنگت۔ سنگت تہاکوں قلعے دا ماحول چیک کرویندے ہیں، کھڑکیاں لڳیاں، چیک کرو سائیں۔ سنگت کھڑکیاں کھلیاں نے، مطلب سمجھو کہ ہک گیٹ دا فاصلہ ہے۔ وݙی آتی۔ ماحول کیویں پیر؟ ہاں؟ کیویں ماحول؟ ہک اتھوں بݨائے نے، ہک پروں بݨائے نے، پہاڑ دے وچ نظارہ چیک کر، نظارہ بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نظارہ آخری ہے سنگت اتھاں۔ ماحول چیک کر۔ اے پرچم لڳا رہیا سعودی عرب۔ سنگت، اڄ دا ولاگ ساݙا اختتام تے پہنچے۔ ساݙیاں اگر ویڈیو چنڳیاں لڳن میݙا بھرا، اوکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، ساݙی سپورٹ کرو۔ انشاءاللہ اساں تہاݙے نال ہی رہ ویسوں۔ اللہ دی پاسوں خیر، اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، آباد تے شاد رہو، وسدے رہو، خیر ہووے انشاءاللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ السلام علیکم سنگت۔ ہݨ بݨاؤں۔